horta ragga soomaaliyeed wax kale iguma daawadane hablaha soomaaliyeed baa aniga jecel kowdhe. Dabeetana raggani daawanaya waa xiin weeyaan, waa naaga raadis meeshaydaasay ka wada qaraabtaano. Wallaahi wallaahi anigu haddaan soo galo hablaha soomaaliyeed oo dhan baa meesheeda wada yimaada shururug. Maxay ugu jecel yihiin hablaha soomaaliyeed? Sharaftoodana ilaaliya anigu. Raggani naxariistii ma hayaan meesha fadhfadhiya, aad arkaysaan wallahi bay katay, waa naga raadis midhan, waa xiin weey, waa xiin. Marka intaasi waa kaftan. Aad iyo aad baan idiin wada salaamayaa. Waxaan doonayaa inaan caawa arrin yaablo inaan idin maqashiyo. Anigu waxaan ahay Somalilander, waxaan ku hoos dhashay calanka Somaliland, waxaan ku garaadsaday calanka Somaliland. Askarigii ugu horreeyay aan arkaa wuxuu ahaa Somalilander. Madaxweynihii ugu horreeyay aan arkaa wuxuu ahaa Maxamed Xaaji Ibraahim Ciqaal. Waxa weeyaan barasabkii igu horreeyay aan arkaa wuxuu ahaa barasab Somalilander. Maayirkii ugu horreeyay aan arkaa wuxuu ahaa maayir Somalilander. Weligay maan arag nin wasiira oo Soomaaliya, madaxweyne Soomaaliyeed weligay ma arag. TV aan ka arka mooyaane hortiisa isma taagin. Safaarad Soomaali leedahay weligay ma arag, ismana hor istaagin. Safaarad Soomaaliland leedahayna maan arag. Xaqiiqdan siidii sheegay anu Muuse Biixin ninka la yidhaahda lixdan qof buu iminka karantiila dad corona virus ku dhacay oo odayaal soo damiinanayaan Somaliland baa laga hela. Muuse Biixin markuu diyaaradaha furayey ee inanka yara waabtiga u yahay Cabdiqafaar la yidhaahdo uu darti ummadda u sunaynayey ee Muuse uu lahaa diyaaraduhu ha yimaadaan ilaa dowladda Soomaaliya diyaaradaha waxay u mamnuucday inay dalkeeda iyo ummadda Soomaaliyeed ay badbaadisay. Muuse soomu oran Somaliland baana la yidhaahdaa. Muuse waa yahay war anigu dhuumashada dhabarku muuqda waa necebahay. Muuse maanta ummaddii dalka timi magaalada Burcaymanka nin baa kiiskii laga helay. Wax lagu baaro ma hayno xanuunkan. Iminka dawadiisii la helba oo dalka Faransiiska xale helay alxamdulilah waa ku guulaysteen. Dawadii corona fariska la helo ilaahay baaba inoo digay, maadaamaynu dan islaama nahay ilaahay xale waa kaa dawadiisii inoo keenay. Muuse Biixi ummaddii Soomaaliland ma wuxuu ka jeclaaday inanka yaro abtiga u yahay ee uu lacagta siiyey ee diyaaradda sheerka la galay miyaa ka qaalisanaaday ummaddii reer Soomaaliland? War Maxamed Biixi wuxuu yidhi dadku waa hantiya baro, dadku waa hantiya baro. Muuse Biixi bal imika waa kane Somaliland lixdan qof baa imika xanuunkii qaarna qaban qaarna aanay qabin meel buu ku wada haya. Hudheelu qasab ku qabsado niman Cali Siciid ama hudheelka intuu xidhxidhay ayuu dadkii ku shubay. Muxuu Muuse ugu talagalay? Muuse muxuu ugu talagalay? Muxuu dadka ugu talagalay? Muxuu corona virus ugu sameeyey? Ma gurigiisu corona viruska dadka jooga uu ku karantiilaya ila isaga u yeedhay dalku xanuun ma qabini xanuunkii dadka keeniye? Muuse muxuu ugu talagalay? Ma ina kheyra Cabdiqafaar oo abtiga u yahay ayaa Soomaaliland ka qiimo badan. Hadduu qof dhinta Muuse adaa u maqan, hal qof hadduu dhinta xanuunka adiga iyo Cabdiqafaar baa u maqan. Maxkamad baana laydi soo taagaya labadiinaba, adiga iyo inankaad abtiga u tahay maxkamad baa laydi soo taagaya. Soomaad garanin waayo Soomaaliland xanuunka adigaa keenay. Dawo waa la helay walaal, waa la helay dawadiisii, waa la helay dawadiisii. Taa markaan ka gudbo, Muuse wuxuu inagu yidhi Soomaaliya waynu ka goonay walaadeega oo manihin Soomaaliya.
موسى وخاين الودن وي ما انت دواد سو مقدشين وما صدرين دوادي علي باب بحيي اتوبي مي سومال لك انت وامايا دواد اماراتك اي مكللي هي سومال لان بالكيني يا صدري وصدرت دولة الصومالية دواد علي بابا وصوماليا جايي اتوبيا لقد شيء اتوبيا حقي جيسي اتوبيا الصومالي دودي جيسي وحقي قوي اسو الشاقة مركا اتوبيا الصومالي لا وحي جيسي بجرد صوماليا جيسي صوماليا ندودي وقايب سي صوماليا لان قايب تهدبه وصدرت صوماليا لان مركا دودي وان قادر ايه والعيت وان قادر ايه والصومالي ميه او حلبا وان قادر ايه او حلبا الصومالي سيسا وان قادر ايه داد كلام حرارة ايه الصومالي منهن والصومالي او عادو غن او سيدا وي او كوي موسى والله قرما لاير نمضى وادي يو ار لاير يو ار بين ويس مونتيخ غغم مونتيخ بات غغم مونتيخ بين ويس موسى بيحيو انجليش كلا وحالا لاير اف عربي كلا وحالا ده كذاب انت كذاب يا موسى يا اكبر كذاب اكبر كذاب كذاب في العالم بات غغم مونتيخ بات موسى بيحيو غغم مونتيخ You are liar بات بختي ما عنه فوت كي سنة وين عبنا واحد دعي كرمة واحد دعي كرية ما ها صوماليا وعدو العيت وان قاضن دوا ذا وان قاضن هوا ذا يلا حكمت واحد يسي سوان قاضن وما دلنا بين بانو شاقي يا كذاب يا بين واس موسى بين واس كذاب كذابات هاي موسى كذابات هاي كذاب كذابات حنون بات دلكي كنت إلى يرى لابتوت هاي بكاري حنوك حقا دات كو سميس موسى حقا دات كو سميس بلوا كاري حقا دلكي جيس اللقود يمي موسى موسى هل كان دلكي جايسي ميانت كدقين مامول قبلات صوماليا وطريسو مسولي ما امسني انا انو مامول قبلات نهي او هذا ضيقو انا قدك تي ما امسن تاي موسو يا كذاب يا كذاب انا تاي مامول قبلات بينو نهي مامول قبلات سومالي لاوا مامول قبلات امدا بنت ويكا دمات وي دمات بنت ويدا قاغدا يا وي دوش الله هنكي بنتا هنكي بنتا رموبي مقدشو دو ديدا العقتا يا مقدشو هلا لو اسكادي مركاي هيكستا وندافي هيكسيا هيميلدا مقدشو كالرغاق صوماليا كذاب بنت دتك يا موسى كذاب يا موسى لاير كذاب ومد بنت كذاب ومد بنت يو ار لاير يو ار لاير بين واسبات صومالي لان مامول قبلات بات كدكت مامول قبلات ايات كدكت صومالي هاوي صومالي هاوي ما جو جو عند هذه عند هذه قولا هماري سوال الله يجين أمان تدي يا ما تأمرانيو ما تدي رجو هجيني منيت المالي نمان در مقوقو عند هذه عند هذه قولا همو تيسو You fucking liar كذاب إلهي كقعي وريا وارتوق بات هاي موسو إلهي كما حشوتي او دلك كما حشوتيد او مد كما حشوتيد او عيد كما حشوتيد او ما قتشيد او ما وسوستيد موسى بيحيو والله بان كود دارتي او بالله بان كود دارتي سومالي لان مامول قبلات بات كو عرسي فرماتشا
أياك حكومة أنا قال لكن ما حكومة فرماتو موسى والله برجع خقول موسى جرين بين مشيجي أنا هو متوافق عليه تدكوا يما فهمان قارمان اللي هو موسى جرين لفت جرين جابو جرين علولو جرين لوت جرين لوت جرين واحد من مدوبي علولو جرين ودني مستر علولي وعلولو جرين وي قارت جرين وانك الجل مدوبي مخلودي لوت جرين واحد من مدوبي لفت جرين وانا قدت كيسه وبيده ما كل هاي شيء سو جرين أبو الله انقرأ وكان هيران حكمة وائل موضع جرين وفرمات جرين خير جرين لما تود الموضع جرين وي والله والله وائل موضع جرين بود لان جرين شوب لان جرين هرشا وائل جرين مدوك جرين قال مدوك جرين سومالي لان جرين وي هدي أول هنا اللي يدلو ترى سمال الله ويه الله ويه الدوش سمال الله يكشك سمالنا ما ينقلين عرنا ما ينقلين يا أدر ولا لا فرماتشو هلو يا فرماتشو دوالة صادر دوالة ليح دمبان ميلا القنو كوايا هدال قار هبير يوني سمان هدال كي قاضي ومحادو قاطي وارواد داد حوهيان و وعدوي عدوي حتى تذكر حاج اسمه قشو فرماتوي وعدو اسكا الى عليه وعدوي هي او دي ما يم يانا اساق هين ماي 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 اساق ماها واقر حاج سيغو وعدوي اسكا الى عليه هي اي واقر حاج اسكا الى عليه وكدليان كرسي كا قاديان انا عينا شما قرانيسا ها نيكي سلاد جبريل للدلي ها اوان قرانيا سوسيات برمدلي ها تقول قرحتش وانت قال الله مان دولة ما أقولها قرحتش دولة دمية قانون وين الدليل مركا هودال بانك قاضي هودال مركا قاضي قل علي السعيد بعلي علي السعيد ها وانك قاضي تذكر بانك قرا يجينا والله الحلال سلمي أحمي إلا موسى جرام باهي ماذا حوينا فرماش أنا موسى جرام باهي خطر باه ماي قل هذه هبرت على ويجو سوت شيء ستي قل هذه هبرت على ويجو سوت شيء ستي كان حتى سكيبين راعين لكن دوان عبرنا يايو برقى هرانك سلطان كيه قاورن تري دولة السلاية وحي ريان يسا حبر اول اي وحاوية هداي حبر اول دقالن تو اي حبد الردو ما صلاح بطو سلطان كيه قاورن تري مرقى همك حبر تعليد با نقو سوى تشيسة تيو وين نفهنتي وين نفهنتي ها قولة دي قرحة جيس بيسيدا او وضانو اولولا او وضان بلايا ما انقو المقرين بانو نمودن مدح ويني رضي الله عنه يا فرماتو انا موسى جرين بان هي مدح ويني خالي بانو كان ماي كوان بان برك كوان بان عبرينيا قولدن غرحتيس خبر جالدي با ايغو درن با ايمك او حالد ويغو ادقت مدح ويني ويغو ادقت وين العق بدني سو درتا خبر جال العق بدن ما سينيا دي هدي خبر جال اي كوغو كعدي ما هي دونيس ماي نيكي عبد الرحمن عير وطان عبد الرحمن عير دوني انو كرسي ايغا قاوه هدي عبد الرحمن عير صوبحنا أديرك سياد بره وانك آخر ودري وانك علمي بدن وانن سياسية ودبلوماسي دوني ده بقصر بكو بابينا يا إسوق قصر دوني ده بابينا يا عرف والله أنا وحمام ما هيو وسياسي وين كاسي مركا خلاص يا برش أنا إسقى راعي مركا هدي الله ده دايما وانك بره وحسمينا يا مدح ويني الله بهو ده لو منا مساعد له ليه منا إسحاق ليه أو إسوق يقول هدي الله وينه أيان يجينا برتعيدا طول دقيا ها وسيران ودريا دتك واي بدين بانورنا يا خد الله ده هلاقو كارنتي ليه بريبان ودريا مركا وسيران ده ودرو هدي أي ديدن وانحر حريا اللي قلنا ده علي سعيد بوارجع حر حري مده حوين ميا خطر حي ليه من كل داري خطر بانا هاي مده حوين أنا حر حريا أنا حر حريا هاي بيقنا ده ماي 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 هبرت شعره ده وابلاي ويانو هدي أبر يونس يبرت شعره سرعه ده هنا أورمان وقلنا كبر قيامه مدح ولا لكن لعقتهم فريعة دهنا يعاو يو لعقتهم إيه صدر لعقت إيه صدر لعقت مدح ويني بعشا إيه صدر نما كنا برش عليها بريونس لعقت ما سينيا ويا أمو سيان ها ماي هذا لعقت أفره ويا أمو سيان هندراب كبرنا غفر بيرني أنا ويا ما ريانو وهبر أول بيرني أنا ويا سحب كي نوتهم يان
ma iyagaan isku dirayaa dabadeetana anaa ku iyagaan isku dirayaa madax weyne halow iyagaan isku dirayaa madax weyne iyagaan isku dirayaa may kuwa habar jeclaan xoogaa lacag siinaya kuwa garxajisna xoogaa lacagaba siinaya deetana habeen bay isku waalanayaan oo mid bay iska dilayaan dabeetana saasay isu laynayaan sidaasan iyagoo isdilayan qabsanayna ha ma anugu reerkaygii biyogelin badan baan u samaynayaa iskuullaan u samaynayaa xitaa iskuulla gaalada maraykan iyo dee iminka abaarsaan u leenahay abaarsiso anagu malihin dee anagu reerkaygu baan u dhoofine way waxaan doonaya inay reerkaygu wada aqoonyaha noqdaan iyaga waxaan doonaya inaanu nilaano dad maaha waa wax qurina way isdileen way isbaabiyaan inaan dhul cagaaran way naga dhul badan yihin way naga dhulba wanaagsan yihin haa madaxweyne haye lixda waa iyaga haa maxamed cali waa iyaga abrashina waa iyaga haragwaf waa iyaga cali sugula dun carbeed waa iyaga muuse ismaaciil furu waa iyaga axmed salaman bite waa iyaga sumuri waa iyaga madaxdiin waa iyaga haa dhinacayna shida waa iyaga ninkii la dilay haa waa iyaga wey dee balaaya qabaan imikaba ciidanka iyagaa haysta taliyaha ciidanku waa iyaga taliyaha araariyadu waa iyaga taliyaha howlgelintu waa iyaga taliyaha madaaficdu waa iyaga taliyaha goobta militariga waa iyaga imikaba waa sidii habeen militari baa la dhalay reerka garxajis la yidhahda gebigoodaba haa habeen wax la dilaya wax la baabiinayaa la dhalay madaxweyne magac cusub bay noo sameeyeen oo heegay noo bixiyeen heego haa heegana way dhacaysaa sidii inay ilay baa ka baqayaan la xidhaba waa soo cararaya muqdishoan imanaya haddii xaaladdu sidan kasii darto muqdishoan imanaya madaxweyne anuu muuse garaan baan ahay madaxweyne laakiin ra-iisul wasaare waa inaad iga dhigtaa waa soo cararaya doorashada dambe haa marka doorashada gasho waa soo cararaya madaxweyne may wallaahi labadan reer kama dhammaanayo madaxweyne waa inaan soo baxsado waa inaan soo baxsadaa madaxweyne xaaladdu way igu adagta waanay ahayn lacagta iisoo dir madaxweyne gadarnan gadarna noo soo fur madaxweyne gadarna noo soo fur turkigiina na heshiisii ha madaxweyne maxamed mooga iyagu ka dhashay dee waa balaaya reerku reer dhibaato badan weeye waa aniga kuu sheegaya reerka garxajis baa leh waa reer dhibaato badan iyaga iyo kuwan habar jeclada leh waa laba reer oo dhibaato badan waa labada habrood ee nuugu dhibta badan leh xitaa arabkaasi dhibaatadaa ma leh waa labadooda iyaga waxba kama dhexeeyaan annagaa isku dirna haa annagaa isku dirna inay islaayaan dee haddii kale wayna qabsanayaan wallaahi baanan meel koob shaah ka cabayn haddayna fahmeen wallaahi inaanan koob shaaha cabaynin iyagu intay isdileen ayay isboobeen madaxweyne markaasaa ninka garxajis ninka habar jecluu boobaa markaasuu kabar jecl ku leha waar miyaad boobtay orod maalinta dambuu kabar jecla ka daba taga isna uu soo boobaa waa reer isbooba oo laakiin aan isma markay isboobayaan isma dileen laakiin markaan isku dirnay isdileen haa dee waanu isku diraynaa wax kale ma hayno maxaanu samaynaa dee haddaanaan isku dirin ceerigaabay goosanayaan burucay goosanayaan berberay goosanayaan halkan hargeysay kala xidhayaan oo dee hargeysa afarta daamooda ugu badan iyagaa dega iyagaa ugu badan habar jecladi waa tan waa la socotaayo annagii oo dhan bay habar jeclada dhexdii naga haysataayo centerki iyo suuq iyo meel walba way naga haysataa madaxweyne yaa rasuulle labada reer waa laba reeroo ilaahay naga shartiray dee lacagna way haystaan haa waa tijaaro weeyaan oo imika soo digaarka magaaladii hargeysaba garxajis baa dhistay madaxweyne magaaladii hargeysa dabaqyada ugu dhaadheer imika garxajiski baa dhisanaya doorashadii berigi dhowta aanu galay ficil bay ka qaaday reerka garxajis habartii milyan haysatayba waa soo saartay guri todoba dabaqa bay dhisatay haa may
يجي يهبر شعران سكود دري وشرين وهشيين لكن ولسرتي بان رادينينا وحيكون شيين بان رادينينا ها حتى قد بي سمايستين دل كودي دل كودا نسيسا قران ماينو حتى ما قران ينو حتى وحكم ذا هيد سلطان كابر شعران دو حجوري هداد قرحات سيسي هبر شعران دوني دو ما انتو تلم ويدان إذا كا أدون لغنية مركا أرين بها ترتمد حويني يا ها هاي ما كنت دودي بنو قصو تشي سي ما دودي دب نو غدكت ادو ما دحو نورتك علي ادي قال افتاد ما انا دي ديليس ما انا دي ديليس اورتا فرماتشو ور ما انا دي ديليس ما حد دودا ايغو سو ديبتي ما كنت دودا ما سي هو هايد يو خو سو ديبت يا كي قرمده ميدوبي ما خو سو ديبت ما ادو ولانتا ما انا ما دا يقدر ايم كابر خاتين تاغن هاي تيار بس كسر تم سنت تي في سوق يسوي تكتم بعد سومالي الآن وعن الدواد قيمة هذه السينما ضوالتها هرت هذو هرت ماذا حويني فرماشو ورهادي أنا كم مصاب يحب علينا أدير كسيات بحر وأنا قلت على ماي لكن مني من دوني هم بنكون شيء وما تنا هنا نسكت دري من دوني أنا هنا رئيس وسارة سومالي كن نقدن دوني سومات كرني إلهي نيوم تقانا ده وحياة قارك الله يقول سمايني إمك إمك إنا كيانا عبتيقا وها إيه دياري دي مسؤول كاها وما ديو دا ماكو كاعدي عبتيقا فار ها وكي ويقي دو تاكونا چوغي وما ديو دا ماكو كاعدي إمكا موصاو ما كورونا فارس با نوكانتي ما إنا كيانا عبتيقا وتا عبتيقا فار باداتكا كاقاليسان وما ديو دا ماكو درتين براه بلش دي ماشي براه بلش دي براه نغضي يا ها ماي كما مايا اك ادو مدحويني انا خير ابتبانوا ولا شي بعد شيء اد بانو جعل ديارتا ما لدوتو 7 مليون ماسي ميساريه دي سهوسو دعدي 7 مليون ماسي شوراكو ديارتا كوي وي واحد دوني برتين واحد نقضو ادو مدن مدحويني انا خير هايغا عرقلدين او ديارتهن ايغا ادونكا ككل خريسو هاي هدا تمام مدحويني إما مد كلام مدحويني مركب نصوني معنا أماين والله هذا الله وحين يسكوجنا هاي هاي خيامي فرماتو خيام ده يجده خيام ده يجده خيام ده يجده وين يسكت لنا خيام ده ها أمد يمك ما من القبلات بإيلي أنا موسى أنا مشاهد بالله يقول دارت أمد المشاهد بان هاي هاي لكن قلبك الصومالي بان كاح على كي الصومالي أنا حليصي على كي بلوك هاي بان دورية dadka been baan u sheegay maanta halkan leen ugu leeyay maanta halka hebel ku dhintay maanta halka qabr hebel luuxud kama saaxanayo umada been baan ku wada been baan u sheegay laakiin adiga baa baashi ugu cadeynaya wardadkii Soomaaliland jooga waa dadkii dagaalkii ka dib dhashay Soomaaliland waxaan aan ma yaqaanan laakiin been baan doonayaa inaan baabiyan doonayo oo aan isku diro oo reer isku diro oo aan dhalinyarada hii kiciyo oo aan xirxiro oo aan xabsiyada ka buuxiyo oo dabada tan ay نية شبان وصوماليا وضي مادام باندونية هذا باش هايقو عديني ما هايقو عديني أدوكم مدى حويني أو مركة دوية وحلقو كان أي اللعاقيو كي قرمي دمي دوني إنو دحية مقرانة ساب كي أنا سمع سنة ورابو تاقها كي اللعاق توسو دي سومالي لان أو قرمي دمي دوني سينة وصلا هلا يرادو إلا ديك الوحوة نليرو ويقوك عسا ويلاد دقال لميان لباتت هرلوية خير كن جرا حتيس يا خير كعبر تعلو سرتوا أنا سوق غانية دم تنا سرتوا دم مركن سوق هذا وانس كود ريا إما كحس بيجي وضاني هياي عبر تعلو حس بيجي وضاني إما دحوينها مستقبل كدار تو هدي وحبي صدا وش بيان شو ما تكرني مرك وحاسو دم بين دون أنا نكاه تغنو والله وحاسو دم بين دون أذو مدن مدحويني إما يا فرماتو يا أنا إما كمسكر أنبانا إما قل مدحويني maamul goboleedka ay ugu cadeeyni horta aan dadka xirxiro xabsiyadu haba buuxsamaan corona virusku boqolal hadiro kumanaan hadiro habaaba aan dabada tan Soomaaliya ina caawisay walaaladeen dabada tan dadku Soomaaliya jecelanayaan calanka jecelanayaan ummada Soomaaliya Soomaali waa Soomaali kala maarmi mayno dhibaatada ana abuuraya adigu ana dhibaatada abuuraya adigu aniga idee laakiin baasha ay ugu cadeeyni hayso banaanka hayso dhigi
هذا حويني مي إمك كرار فرسك مركو دعو إذو دووينك عالمك نوسو ودي اللي دولة الصومالية أو سو قرمتي الصومالي لان أو كورونا فيروسكي وبابيي إن وحوية وكوديانا حيكي بابيي إن أو دبتتنا عيدا وحد نوصو درسة شقالة عافمات ونحقلك بلشيد مدح ويني دبتتنا أنوكنا وانا عمصيا دولة الصومالية وين محط صنطحي انت عمر صحافة قبطو حتى إيك مدح ويني سيداسان دبتنا مركز الله ورنية دولة نبادية نولول نبادية نولول هو دولة وناكسن صومالية ويسراع دي فرماجة صومالية ويسراع يي من نبادي بسوع علنية واكن ودبتنا أمود ويكعيسا لن يردن صومالية متقانو وحن بكامي سنتي لكن مركز حنون كودعو ايه دبتنا اي وضا قفعان ايه دولة صومالية كانتي او عالم كان دبتنا صومالية لها هذا شيء او غرمدي مدوبة صومالية لها هذا شيء او صومالية سو قرمتي الصومالية دبعة ترديارة صادرتي تذكر نما الصومالية ولا تعلانية تذكر الرقاي بالله لا وهي كعان وهاي هو محب هذا خبر محب هذا محب هذا والرياق يرها ها ها دبعة ترى وهذا كسر عالم كي بلوك هلا النبعة هرجيش برعو بربر ملو بصار الله روحي الصومالية وولا لدين ودل كني الصومالي كانوا قوي ما يسوا إننا الصوم سفدت بنا دبعة ترى ورانا نادتك أدون كردم بانو مرني التلفون ويني من نبى وحكم ونكسن متشرو صومال مر لبادية من نبى وحكم ونكسن متشرو صومالي وصومالي وحوي ما تسيده هرا النقر ما ينو إن حسوق دم بدع ما يو صومالي وينو مدوبينا دل كان ووضع سنة إنا أدوك ووضع قيب سنة إنا عدود بين السماء سنة ساسا أورانا إنا مدح ويني مفاد ساسا أورانا إنا إما كل لحظة قف بان هي أفر يلا بقى تنبوها يا حنو inu sida dadku ugu wada faafan ban doonaya madaxweyni waa dadka deblaay weeyaan waxba ka baqayaan xanuunku ba kari waayo kuduudiya kari waayay corona la sheegayna inuu kari waayay ka baqaya wallahi billah dadka reer Soomaaliland waa dad haaraana weeyaan warni man kan isaaq ma dhin horo ma dhintaan inuu kuduudiyo inuu xanuunkan corona kari ba waayay ka baqayaaba waxba ka qaadi waayo wallahi iska qufaan aan dhufta tufaan iska yaacan taasaan ka baqaya taas ay ugu daran تاس أيها يقدرن مركب مدن المدح وينه آذي آذ بعضهم حصنتي أرتواك السلامية لكن مدن المدح وينه حكارت صنيع مرتم بالعقد يدوده يوحي ده آذ مقرن سما سينش إلا نقوم ملقى بلاد بارون هاي دي مدح وينه ناد بحشة دي هو صلته اللي الشعب كمان يجي الشعب كان نقدرن يا وما ده نقدرن يا ها مدحوني وي مدحوني عاد بعض ما حصلت ما هو الى سعود المدحوني الى سعود مرك كورونا فيروس بحو تركي من كل منا مدحونا تركي الله هذا له هينا كولانسيو اما اماراتك اما قدر اينو سوقي مننا ها وهذا هذا بين ورنا وهذا هذا الذي سوماليان اي سومالي اللي بدي مدحونو اس اركيا سيداني او مرك اما قدر اما تركي اما اماراتك اماراتك ليش halkaas inuu suugay maneyna ha dadka waxaan oranayna oo soo wada hadlayna aan afka u taagay si afka u taagayna sawir baa laga soo qaaday dibadda shirka waan ku soo kala kacnay maan oranaya ha uu socon waayo maan oranaya ma dhalays buu noqday shirku ay madaxweyni way madaxweyni saayna waad ha good madaxweyni ila shaqee laakiin baa shaay ugu cadeyni way madaxweyni bay كاسوها موسى سابري أما موسى في النحر أخيامي شعب كيسي دت كيسي بقى وها أن عاو موسى يفر ما تشكو ذا اللي أنا أنا قاعد يسوق قد بينا وهو حقيقة يا هي جدو على الحنون باخد عيب بكسرن تما الشارع وارتش نرمير وهو واشي وري تشي نرامير لكن بري كده ويتا مركي عن هيغا داها اي اي عبد الرحمن عرو هيا اي قرحاتيس هيا اي الله وحالا لها قيس لباح هل يه هل يه دمي لكن وو واشاي اي ما علاج لقاي اي ما سيدان لاي راه دوي ما لقبتو اي ام حالا اي قبان اي وحرون شيغي اي الحقيقة تلمي للحقيقة الحقيقة تلمي للحقيقة وي رونتو فانتما رونتا شيغي اي هيغا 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 هيغا
Somaliland waa Somaliland maamul goboleed maaha. Been baad isu sheegtay Muuse Kuduudiyow, been baad isu sheegtay ya, been baad isu sheegtay. Anigu waa ogahay warkiisan hayaa waa intaa aan caawa sheegayba waa runtay, intaaba waad arkiisan de waxna waabad aragteenba. Heego heego way u dhammaatay. مرق الحقيقة من الحقيقة يا شيء يا إتشنير أمير الحقيقة من الحقيقة موسى وموسى قرين وأنا فرماشو فرماشو شقية تاو قاد ما فهمت هذا سمال لأن موسى مامل قبلات بخدقة ما قرط هذا الرجال باشا بينتا اسكداي وردلك بدبادي وردلك بدبادي ورمامل قبلات منهن حمامل قبلات منهن واروح انا نسكا قبنو واروح انا الحشونين انا نسكا قبنو واروح انا مدحوين ما هو خساره وموسى خساره ورموسى خساره نسكا قبنو ورياله ورموسى خساره نسكا قبنو وران مدحوينة دورن وران وداني دورن وران عبد الرحمن عرر دورن وار ما انتك اساينا بدبادي كرايا او مامو القبلات كاينة ساري كرا او اعترافك كيني كرا وار موسى قصاران اسكي قبرن موسى قصاران مامو القبلات بوينة قدقاي بانتي امارات كاد دول نسي وار فرماتشاي نسي وابانوي اماراتنا وحباينا وصينين عدكالنا وحباينا منا وصينين maamul goboleed baynu nahay dawladda Soomaaliya waxay maamul goboleedada u qaybinaysay ayaa ina siisay buulana xuduudadeedu way naga xiratay Soomaaliland way ka xiratay maxay uga xiratay waa maamul goboleed corona virus weey Muuse la waxa weeye Muuse Muuse qasaare waa corona virus weey magarati marka aan way war ilaahay hayna badbaadiyo war dalkii hala badbaadiyo ورهوي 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 ورموسى ورموسى قصارى إلى هاي أنا قلت ورمدو أمدو أمدو فدي قاعد كعبو ورهلا مظهرادو ورنيكن هلا قوم مظهرادو وركرانا فارس موسى كرانا فارس هلا قوم مظهرادو وردولة دي سالك سور تشيست ورعشور تهلا ديدو وروا مامل قبلات وروا دلكي ولا بابي ورمدو وباباوي ورفدي قاعد هلا كعبو ورعشور تديدة عشور تديدة ورنيكن سكر ريدة وروال نيكن هو ديكتاتر ويي مقرتين وحوالي دالكين مامول قبلات بو نقض موسى قسارين هلاي قسارين دورن قسارة هقوغن بين دورن قسارة هقوغن وحان مقلت شروا قسارة هقوغن قفنا الله قرين مايو قسارة هقوغن قفنا الله قرين ايانو مال العد دورن مال العد مال العد او قراح دوال كامريسو ايانو قسارة هقوغن دورن إلهي أنا قبض بادي قسارها والد السلام يا والسلام عليكم.